او سنگی، حال ہے؟ اڳے تاں کݙاہیں سنگی نہیں ہا سݙا، خیر تاں ہے؟ نہیں، نہیں، اڳے میں سنگی سݙے نہ، تیں دھیان نہ ݙتا ہوسی۔ اچھا، حکم کرو، کیہنی کال کیتی نے؟ او پتہ لڳا ہے کہ ملازم تھی ڳئے ہیں۔ جی، جی، ملازم تھی ڳیا۔ اللہ کامیاب کرے تے وت تیݙے کولوں کڑاہی کݙاں کھاوݨ آواں؟ او ہے نا، میں آہدم نا غرضاں کوں مرضاں۔ نہیں، غرضاں کوں مرضاں کے، خوشی دا موقع، اللہ معافی ݙیوے، کیڑھا کوئی غرضاں کوں مرضاں۔ جݙاں مرضی آوݨے، اسے ݙیہاڑے لڳے آؤ تے چنڳا یا کڑاہی توں پہلے مبارک ہی میکوں ݙتی ہے۔ اوئے اوئے، بھل ڳیا، مبارک ہووی، مبارک ہووی۔ نا، یاد تاں بندے کوں اوہا شے یاد ہونی ہے نا، جیڑھی شے کوں غرض ہونی ہے۔ کڑاہی تے بھرا کوں کھلواوݨ کن تیار ہاں، تساں جݙاں مرضی آئے میرے کول لڳے ہو، لیکن کتنے بندے ہوسو؟ اساں اٹھ والا۔ اٹھ وال، وت ہکڑا کی میں تاں میں پڑھنی نہ پواں، وا سارا کو بندہ دیرے کو پورے کو ٹکر کھلوائی کھڑے دی یار، قبلہ نے اٹھ بندے یار، کڑاہی بݨدی ہے، ݙو چار بنداں دی ہونی، اٹھ بندے یار، کو پورا گٹو لڈوآں دا آݨ رکھے، کم لڈوآں تے انجے بندہ ٹور گھنے آ تاں انجے ٹور نہ ونڄیا۔ یار سنگی تیکوں آپ کوں پتہ ہے، لڈوآں والا دور ہݨ پراݨا ہے، کوئی سنگی ساتھی جیڑھے بندے دے ہوندن نا، خون دے رشتے سنگیاں نال، تو وت بندہ اتھے کترو کو پروگرام وݙا بݨے نا، اے تاں ٻال ہی نے اڄ کل ولدے۔ نہیں، او ڳالھ تہاݙی ٹھیک ہے، بالکل تہاݙے خون دے رشتے ہن، بالکل، کڑاہی کن تو تہاݙے خون دے رشتے نکل آندن تے اڳے پچھے کݙاہیں کال تساں نہیں کیتی۔ نہیں، نہیں، سنگی کݙاہیں آزما کے ساکوں چیک کر تے وت کݙاں آواں، ہݨ ڳالھ ہی لمبی کریندے پئے آں۔ آزمایا ہویا کو کیڑھا آزماوݨے، تو آکھو جو آزمایا ہویا ہو۔ جتھے تہاݙا رزق نصیب لکھا ہویا ہوسی، انشاءاللہ تساں کھا گھنسو۔ کل شامی 7:30 وڄے اچھا۔ پہنچ آؤ تساں میݙے دیرے تے، یا وت ایئں کرو، جمعے آلی ݙیہاڑ نا، ولے وقت ݙیلانے آلے لڳے آوائے۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ تساں پہنچ آوائے۔ ٹھیک۔ اوکے۔ ہاں سنگی، اکھے مبارک تھی ڳئے ہیں، ملازم ہووی۔ وعلیکم السلام بھائی، تہاکوں میں پہچاݨا کونی، تے ݙوجھی ڳالھ کم کوں تساں چبکا سٹے، میں ملازم تھیاں، تساں مبارک واسطے کال کیتی ہے، تساں آہدے ہو مبارک تھی ڳئے ملازم ہووی، غلط آکھنے، کیا حال ہے جی، کون ڳالھ کریندے پئے ہو؟ اے میں اپݨا شیر خان ہاں۔ شیر خان کچے والا؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا، کیا حال ہے شیر خان، تکڑے ہیں؟ اللہ پاک دا شکر ہے۔ شیر خان، تساں حکم کرو، کیہنی کال کیتی نے؟ بس میں آکھا اور بھرا کولوں کڑاہی شڑاہی کھا کے نا، خوشی دے موقع نا۔ اڳے کݙاہیں تساں کال کیتی ہے؟ بس تہاکوں یاد کیتی رکھے نے ہاں۔ اور ݙوجھی ڳالھ ہے کہ مبارک کوں ملازم تے ملازم کوں مبارک، تہاکوں کڑاہی دے پچھے اتنا نہیں پتہ لڳا بھئی ملازم تھیا ہے، مبارک ݙیواں۔ اڳے پچھے کݙاہیں کال چا کیتی کرو، اے نہیں جو بھئی کڑاہی واسطے موقع ملݨے بھئی اور ملازم تھی ڳئے، کوئی نہ کوئی شے ٹکر کپو۔ اڳے کݙاہیں کال کیتی نہیں یار؟